پت یک نیچرل گارڈین ہے، مطلب قدرت نیمگا چی پت ءِ بلے کرا پت ابدالے، پت بلے، نشئی، ہاں، چک، اے چیز ہستے نا، نو پروفیسر، یک، استاد۔ یک ماتے ہائیلی ایجوکیٹڈ، فار ایگزامپل، آئی فیملی فائنینشلی سکا اسٹیبل ہیں۔ او یک پتے ہستے، ایون کہ آ کریکٹر شر بہ بیتے او وانندہ بہ بی، بلے فائنینشلی اسٹیبل نہیں کہ وتی چکے خیال داشت کت بکن۔ یک پتے صبح سر در کیتے، بیگاہ واپس بی لوگا، چکے آئی سبا خیال داشت کت نہ کنتے، گورا کورٹ ڈیسائیڈ کنت کہ چک ماتا را دیگی۔ او چک ءِ مینٹیننس مطلب کہ آئی ءِ منتھلی ہما نان و نفقہ ایں، خرچ یا عمری سطح دیگ بی یا پورا دیگ بی؟ یک عمری سطح دیگ بیتے۔ بچک ءَ را ہما ٹیم تک دیگ بیتے کہ آ ایج آف میجورٹی بیتے، 18 سالہ۔ او انون دورا نوکیں کہ ججمنٹس ہستاں، رولنگز ہستاں سپریم کورٹ ءِ، اے چیز دیما آرگ بوتا کہ یک بچک کہ آ 18 سالہ بلے اتکا، بلے آ برسر روزگار نہیں، آ وانگ ءَ ایں، یونیورسٹی ءَ وانگ ءَ ایں، 18 سال ءَ کسی وانگ کمپلیٹ نہ بی ظاہر ایں۔ گڑا آئی ءَ دیگی۔ آئی ءَ را دئیگی ایں۔ پت باؤنڈنگ کہ وتی چک ءِ مینٹیننس ءَ بداں۔ دومی جنک ءِ ہما حد ءَ تک مینٹیننس دئیگی ایں کہ آ سور بکنتی۔ اچھا، سور۔ او اگاں ویڈوئیں جنکے ہستیں، آئی ءِ ہم مینٹیننس پت ءِ سرا ایں۔ اچھا، پت ءِ سرا ایں۔ مینٹیننس ہرچ حساب ءَ پت ءَ را دیگی ایں۔ او آئی ءِ ویڈو ءِ کہ گپے، آ کہ کلا زوری، آ کہ کجام ہم وڑا ہنی میرج ڈیزالو بہ بیتی، ڈیزولیشن آف میرج نیمگ ءَ رواں، گڑا جنین کلیم کت نہ کن مینٹیننس۔ تہنا ہما وہد ءَ تک کلیم کت کنتیں کہ آئی ءِ عدت ءِ پیریڈ۔ عدت ءِ پیریڈ کہ کٹی گڑا آئی ءَ پدا مینٹیننس ءِ واسطہ ہچ وڑا کلیم کت نہ کنتیں کہ آہانی میرج ڈیزالو بوتا، سپریشن بوتا۔ جی، گلن، مئے پیش ءَ خاص کر بلوچ سوسائٹی گپاں گیشتر مئے چیز وربل بوتگاں یا بلوچی حسابا فیصلہ بوتگاں۔ یا کلا بی یا نکاح بی، یک دو فیملی وت موتا فیصلہ بکاں، ہمے وڑا کہ آنی انڈرسٹینڈنگ یا ایڈجسٹمنٹ ایں۔ تو آئی ضرورت ہستیں کہ کیس بکن، کیس کلا نیمگا برو ہائی کورٹ و سپریم کورٹ، شما وش کہ کیس بیاں، بلے بلوچی حسابا فیصلہ چیچو شتر بوتگاں و شمئے کیس پدا دیراں بان چیچو وقت چنے پیشی بی، اے معاملات چے وڑ گندے؟ سر، بلوچی فیصلہ ہم شر اے، بلے ایشی کہ بلوچی فیصلہ ءَ را پدا قانون ءِ توکا ہچ ویلیو نیست اے۔ نیست اے۔ اور قانون ایشی کہ عدالت ءِ پروسیجر دیر کنت اے، بلے فیملی لاز ءِ توکا یک ٹائم پیریڈ داتگی کہ 6 ماہ ءِ توکا ہر چیز، ہرچ کہ فیملی میٹر ہستے، ہرچ کہ کیس ہستے، 6 ماہ ءِ توکا چنئی ختم بہ بی۔ لازم بہ بی۔ ہاں، ہائی کورٹ ہم اے چیزانا، فیملی کورٹس کہ ہستاں، اے چیزانی سرا گوشتگی کہ 6 ماہ ءِ توکا ختم بہ بیت۔ بلے ایشی کہ باز ٹائم ءَ نوں آئی ءَ، مطلب، قانون ءِ توکا اے ہم حق داتا کہ اگر باز ٹائم بعد اون ءِ توکا یکے نیتے گڑا دومی ءِ خلاف ءَ کیس روتے اور یکے فیور ءَ بیتے، بلے ایشی کہ دومی پارٹی جو استے آئی خلاف ءَ بوتا، پدا رندا کیتے کہ آ مئی وجہ چہ نیتکگوں، گڑا مئی کیس ءَ، مطلب، پیش نہ بوتگوں۔ پدا ادا ایشرا دوبارہ موقع دیگ بیتے۔ نوں قانونی کار ایش انت کہ کمو ٹائم لگی۔ گڑا ہمے وجہ چی کہ بازیں مردم نوں اے ٹیم با گندی، آ گوشی کہ ما کیس نہ کناں اور وتی مطلب فیملی ءِ توکا یک نقطہ حق مہر ہے، حق مہر آئی چون ہے، قانونی طور چی ڈیفینیشن ہے؟ سر، حق و مہر، حق و مہر قانون ءِ توکا ایشی کہ یکی ایشی کہ جنین اول سری لوٹی کہ ہر جنینی بیتے کہ آئی ما بلوچی جہاز گوشیں۔ جہیز گوشیں، بلے جہاز لفظ استعمال بی۔ چی چون شما فرق کن چون کنے؟ حق و مہر و جہاز چی فرق بوتو؟ جہاز کہ ہما سیکورٹی ہیں کہ مردین اگر طلاق داتگاں، طلاق داتگاں، آہاں دیگ کپاں، سہر باں یا زر باں، جہاز شکل دیگ کپاں۔ مردین سر ہمیشی طلاق توکا دنتی، اگر مرد کلا لوٹی آئی دیگ نہیں۔ جیسے کہ 200 مسکالاں باز ٹیم با نو میکرا بلوچی سے جہاز، حق مہر چی ہم سوال ہے۔ ہاں۔ سر، حق مہر ءِ چونیں دو قسم استاں قانون ءَ نا، یکے ایش انت کہ ڈیفرڈ ڈاور ایں، یکے پرومپٹ ڈاور ایں۔ مطلب؟ نوں پرومپٹ ہما ساہت ءَ نکاح ءِ ٹیم با دستا دیگ بی۔ جیسے مئے فیملیز انی توکا، مئے سوسائٹی ءِ توکا، 40 سہر، 40 سہر دستا دیاں۔ یا لہتیں 20 سہر دیاں۔ مطلب ہر چیز کہ ہما ڈیپینڈ کنتے ہم فیملی گنجائش ءِ سر ءَ نا، اے پرومپٹ ڈاور ایں۔ ایشی ہما نکاح ءِ ٹیم با دستا دیاں۔ او وہدے کہ یک جنینے کہ خلا لوٹی، گڑا اے پدا آئی ءَ را واپس کنگی۔ او سپریم کورٹ ءِ نوکیں دگہ ججمنٹ استیں، آئی ءِ توکا اگاں یک جنینے کہ خلا وت کلیم ہم کنگا ایں، 50% آ بیک کنتیں، واپس دنتیں وتی مردا را، ایکس ءَ را، ایکس ہسبینڈ ءَ را، او 50% آئی ءِ جندے بیتیں۔ مطلب، 100% آئی ءَ را واپس کنگی نہ بی۔ اے پرومپٹ ڈاور ایں۔ و دومی کہتے ہیں ڈیفرڈ ڈاور۔ ڈیفرڈ ڈاور ہمائیں کہ آئی ءَ را at the time of dissolution of marriage دیگ بی۔ یا کہ ہسبینڈ ڈیتھ بیتی، آ ٹیم با دیگ بیتی۔ مطلب، اے ہما کنڈیشن بیسڈ ایں۔ میرج ڈیزالو بی یا کہ کوئی، ہما کہ ہسبینڈ ہستیں، آئی ڈیتھ بیتی، آئی ڈیتھ بیتی، گڑا اے آئی را دیگی۔ او حق مہر۔ اور جنین وفات بی؟ جنین وفات بی ہم آئی را دیگی۔ اچھا، دیگی۔ آ یک وامی، مطلب، آئی ہرچ حساب جنین پت و ماتن دیگ بی؟ جنین پت و ماتن دیگ بی۔ آئی پد پرسنٹیج ہستن کہ چکن چیچو رسی، پتار چیچو رسی، آئی مرد چیچو بیتیں۔ آ پد الگ آئی پرسنٹیج ہیں۔ او دومی، چی من گوشت؟ ہاں۔ گڑا ای ڈیفر ڈاور نا، ڈیفر ڈاور پدا آئی ءَ را دیگ بیت۔ مطلب ہر ٹیم لوٹت ہر ٹیم بکے ڈیزالو، میرج ڈیزالو بدے ادنتی۔ چون یہ وڑیں کیس بوتگ کوئٹہ ہم کہ جنین جو استی مات لوگا یا پھر آئی ءَ را مرد ءَ خیال نہ داشتا، گڑا جنین ای چیز گوشتا، کیس کتگ اتی کہ مطلب منی حقم بدے، حق مینٹیننس بدے، چونکہ مینٹیننس آئی یک حقی کہ ماہ سرا مرد جنین ءَ را یک خرچی دنتی، دست خرچی۔ اگر چونیا جو سور پرشنتے شاین توکا یک ریزن ہم ہمیشی کہ مرد اگر جنین خیال نہ داری، آئی ءَ را منتھلی مطلب ہچ خرچ نہ داں، جیسے کہ مینٹیننس گوشگانے، آئی ءَ را مطلب یک جیسے کہ مینٹین کنگی تو آئی ءَ را یک چیزی دیے۔ ہاؤ، ہرچہ دیگی۔ مینٹیننس ہرچہ گوشاں۔ ہاؤ۔ آئی مطلب خیال داری، اگر نہ دنتے ای چیزے واسطہ ہم آ عدالت تک ایتی۔ باز ٹیم با عدالت فیملی کی جو استا، آیانی تنا ڈیورس یا کلا نہیں، آ مینٹیننس واسطہ ہم کہتی کہ مردارا تو پابند بکن کہ ہا جنینا را خرچی بداں یا پھر چکانا دیگا نہیں تو چکانا خرچی بداں۔ اے چیز ہستی، مطلب فیملی لاز ہیں توکا اے ہستاں۔ جی۔ تو دگہ چیزے ایڈ کنگ لوٹیں حق مہر حوالہ چی۔ حق مہر مطلب ہما فیملیز کہ نکاح کنڈکٹ کنگا ہاں، آہانی سرائیں کہ آ ڈیفر کننتی یا کہ آن ڈیمانڈ کننتی۔ مثالی اگر سور انچو کہ نکاح بو، نکاح فوراً بعد ہم آن ڈیمانڈ جنک وتی حق مہر کلیم کت کنتی، ہاں۔ آئی قانونی حق ہیں۔ تاکہ آ کہ، آئی کہ مرد آئی حق مہر نہ داں، آ ریفیوز کت کنتی، آئی لوگا ہم مروتی۔ تاکہ آئی حق مہر دئیگ مہ بی۔ نوں اے مطلب مطلب ہما آ ٹہیتگ ہم آپشنل۔ آ لوٹ تو کنت۔ ہاں، آپشنل ہے۔ تو آن ڈیمانڈ کنے یا کہ آن کنڈیشن کنے، فار ایگزامپل ڈیتھ کنے یا کہ ڈائیورس کنے یا کہ سور فوراً بعد آن ڈیمانڈ کنے۔ بلوچی ہما جہیز گوشن چی فرق گندگش درمیان؟ اے سیم چیز ہے سر۔ سیم چیز۔ بلوچی ہما لیگل لینگویج ہے۔ لینگویج جی۔ ہاں۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، فیملی لا ءِ حوالہ، پرچہ کہ قانون ءِ بازیں نقطہ ہستاں، بازیں پہنات ہستاں، لازم عام مردم اشاں نہ سمجھی، نہ سرپد نہ بی، تو لازم طلاق و کلا و علیحدگی و حق و مہر و اے درائیں چیزاں بایدیں اگاں کسے اگاں کنسر ہیں، یا کہ جیڑہ ہستیں، تو آ لازم وکیل یعنی کار ہمیشیں، آ شمارا ما حق کے ہستیں، شمارا حق دات کنم، جنکے بی یا چوکے بی، تو لازم اے بابتا الما مارا سمجھگی ہوں، فکر کرگی ہوں۔ دگہ جیڑہ، گل سمین، چین کہ وراثت ہے کہ نا؟ جی سر۔ پرچہ کہ مئے ایک سوسائٹی توکا جنین، جنکیں چکا کم رسی، مردیں، بچکیں چکا دو حصہ ہیں، جنک یک حصہ ہے؟ ہاں، جنین ہے، مطلب ہاف ہے، بچکے فل، جیسے کہ سمپلی اگر سمجھے۔ جنک چنچو کہ؟ جنک مطلب نیم ہی، بچکے پورے حصہ ہی۔ ہاں۔ تو ای وراثتی معاملاتاں چے وڑ گندے؟ باز مرد، برات وتی گوارا نہ داں۔ ہاں۔ باز مستریں برات وتی براتا ہم نہ داں، بلے مئے معاملہ جنین ہے گی کہ ای حوالہ چے وڑ گندگے مئے سوسائٹی توکا؟ سر، چونئی اگر شرعی لا بچارے، آئی توکا ہستے کہ جنین ءَ را نیم حصہ دیگ بوتا، مردین ءَ را پوریں حصہ دیگ بوتا۔ آئی سر پشتی جو اگر مقصد بچارگ ریزن گوشے، آئی تہا یہ بوتا کہ آ گوشی کہ جنین ءَ را نیم چہ پتے سائیڈ رسی، نیم مردین سائیڈ رسی۔ ہمیں واسطہ کم کنگ بوتا۔ ہمیں واسطہ کم کنگ بوتا۔ بلے انو انڈیا ءِ توکا یہ چیز ہستے، یا نوکیں لائے پاس بوتگا کہ اودا جنین ءَ را پوریں حق ءَ دیگ ءَ آیاں۔ بلے مئے سوسائٹی توکا اے شرعی بیسا چارگ ءَ انت کہ مطلب جنین ءَ را مرد سیڈا ہم رسی۔ ہاں۔ ہمے وجہ چہ آئی ءَ را کم کتگی۔ بلے کم کتگی، بلے ہمے رسگ ءَ ہم نہیں۔ ہمے رسگ ءَ نہیں سر، ایشی کہ مردین نہ دینت۔ مردین سر برات، اے است انت سر، چونئی اگر عدالت توکا کائے، عدالت توکا گندے، باقاعدہ پتی دنت، برات نہ دینت۔ برات زمین سر سک مسئلہ کنا اور مسئلہ کتا ہم جندے عدالت توکا میں جندے کیسی بوتگا۔ لوگ بوت کنا۔ سر، چونئی ءَ ایشی کہ باز ٹیم با اگر کوئٹہ ءِ توکا اگر بچارے، مئے بلوچ استاں، اودا ایشی کہ باز ٹیم با جاگہ جو استاں، ناقابل مطلب جو استے ایش انت کہ بر بوگے۔ ایشانی استے کہ پارٹیشن بوت نہ کنتے، بلے ایشی کہ اگر پارٹیشن بوت نہ کن، لا ءِ توکا اے ہم ترا حق داتگ کہ آ جاگہ ءِ بدلا زر دیگ بیتے۔ اے چیز استے، بلے انگا باز ٹائم برات نہ دیاں اور باقاعدہ عدالت ءِ توکا اتکگاں و گوشتگ کہ ما گواران حق نہ دیاں۔ جج صاحب دشتگا، جج صاحب ءَ گپ جا کہ تو چاہے گوشے نہ گوشے، اگر شرعی لا ءِ توکا استے، قانون ءِ توکا جنین ءَ را حق دیگ بوتا، دنیا ءِ ہچ برات چاہے بلوچ بی یا باقی قوم بہ باں، اے حق ءَ پچ گت نہ کناں۔ اے حق چونیا استے۔ باز ٹائم ءَ جنین گوار جو استے مجبور بی کیس نہ کن، بلے بازیں گوار ہستے کہ آ وتی چکانی بارا سوچی یا پھر وتی دیمے بارا سوچی، گڑا اے چیز ءِ واسطہ عدالت ءَ کہ سر بیتے اور کیس کنتے وتی زمین ءِ ہرچی جو وراثت آئی استے، وراثت ءِ توکا تنا زمین نہ، باقی ہم جو استے، جو پت و پیرکی اگر چیزے استے، پراپرٹیز استے، چاہے موویبل یا اموویبل، اودا ہم اشانا حق استے اور آیانا رسی ہم۔ باز جوان۔ مئے ڈائریکٹر منظور ترین ہوں مئے جستاں گڑا جنین ءَ کہ نہ دنت گڑا شمئے کرا کیس کہ کاہاں، گڑا چشیں مثال باز ہیں کہ جنین ءَ وتی حق عدالتی سسٹم توکا براتاں چہ گپتا، و شمئے دیما اے چم دیستیں وڑیں گواہ بوتا، اے وڑیں بالکل، واقعہ۔ بالکل ہستیں سر۔ اصل ایش کہ وراثت ایگزسٹ کن۔ وراثت، ہرچ مال مڈی کہ ہستیں، آ جنین ءِ حق ہستیں۔ جنین ءِ یک حصہ ءِ، جنک ءِ، بچک ءِ دو حصہ ہاں۔ او اے وراثت ءِ قانون سورہ نساء ءِ توکا گیشینتا۔ آلریڈی اے گیشتگیں یک قانونی، اسلامی قانونی او قرآن پاک ءِ توکا چی اے چیز ڈیسائیڈ بوتا کہ کئی یک چیز چو دیگ بی۔ بلے مئے سوسائٹی ءِ توکا انچو اے چیز نارملائز کنگ بوتا کہ جنین وتی حق ءَ کلیم نہ کناں، ایشی وتی حق نہ سمجھاں۔ جی۔ او دومی گپ ایش کہ اگاں کسے وتی حق بہ سمجھیتی ہم آ کورٹ ءَ کیت۔ او اے وڑیں بازیں کیس ہستاں مئے دیما بوتگاں کہ جنیناں وتی حق گتا و کورٹ ءَ آہانی حق داتا و ہما پارٹیشن کتا، باقاعدہ جنینانی کہ ہرچی حصہ ءِ بنتا آ دیگ بوتا۔ بلے فیڈرل بہ بی یا کہ ادر پروونسز بہ بنتے، آہانی توکا انو دگہ یک نوکیں سسٹمے انٹروڈیوس کنگ بوتا، پراپرٹی لاز ریلیٹڈ جنینانی۔ آہاں ڈیل کن محتسب۔ محتسب ڈیل کنتے و ودن منتھس کنتے، انچو کہ ما درست زاناں سول کیسز کہ ہستاں، آ ما نہ بلکہ کرنن جناں۔ ڈیکیڈز انت کہ اے سول کیسز چلاں۔ او موسٹلی مئے فیمیل پمی واسطہ نہ رواں کورٹ ءَ اپروچ نہ کننتی، وتی پراپرٹی رائٹس ءَ ریلیٹڈ۔ نوں آدگہ کہ ہرچی صوبہ استاں یا کہ فیڈرل استیں، آہاں انٹروڈیوس کتا پراپرٹی لاز کے تھرو کمپلینٹ۔ آ جنین رواں سمپل یک کمپلینٹ فائل کناں۔ او ہما کہ محتسب استیں، محتسب ڈیسائیڈ کنتیں کیسا ودن منتھ بی یا 2 منتھ بی، زیادہ زیادہ سک زیادہ بجا 6 ماہ توکا کیس ڈیسائیڈ بی۔ نوں مئے بلوچستان ءَ را لوٹی کہ اے وڑیں یک قانونی بیاری متعارف بکنتے، جنینانی رائٹس ءَ ریلیٹڈ کہ درستیں چہ مستریں رائٹس و منی خیال ءَ ہمے وائلیٹ بوگاں جنینانی۔ جی۔ جنین ءَ را آہانی پراپرٹی توکا حق دیگ نہ بی۔ نوں اگاں مئے وفاقی صوبائی محتسب ہستیں، اے چیزا ود کولیبریشن آف ادر محتسب، اے چیزا بیاری تو اڈاپٹ بکنتے صوبہ توکا گورا سک باز بہتری ات کت کنتیں، جنین وتی رائٹساں، پراپرٹی رائٹساں وشتریں وڑی اویل کت کننتیں۔ جی شرف دار اشکنوک و جانوکاں، ما گپ ءَ اتیں فیملی لاز ءِ حوالہ تو ساری ءَ ہمے جیڑہ بوتا کہ جنین وکیل نہ بوتا، لازم مردینانی کرا وتی گپ جنگ نہ بوتا، اور لازم جنینانی طلاق بوتا یا کلا لوٹتا یا کسٹڈی چکانی معاملہ بوتا۔ یا اے بوتا کہ آہاں حق و مہر نہ رستا، تو مروچی تو جنین کہ وکیل ہستاں تو لازم آہانی کرا وتی گپا ہم جتو کنے، آ شمئے گپا سرپد بوتو کناں، آ پدا معاملہ گیشتر سرپد بوتو کناں، لازم شمئے کیس آ شمئے ہائی کورٹ بی یا دگہ جہلی عدالتے بی، اودا شمئے کیس آ الائن تو کناں۔ تو اے بابت الما، مطلب، اے یک مزنیں مستاگے، اے بنیاد کہ مزنیں ڈیولپمنٹے، خاص کر وکالت و فن نیمگا زالبولے یا خاص کر بلوچ زالبول بی یا بلوچستان زالبول بی، بلاہیں فرقے اتکا، تو اے حوالہ بارے فکر کنگی۔ گلاز انچو کہ رجسٹریشن پیش زمانگ من گوشت ساری مئے بلوچانی قانون کوڈ آف کنڈکٹ گوشن نا، بلوچیت کوڈ آف کنڈکٹ، بلوچیت۔ مطلب ایک درائیں چیز وربل بوتگاں، زبان طور بوتگاں، جیڑہ، جرگہ سسٹم بوتگ آ زمانگا۔ و انوگیں بازیں مردم ہم عدالت نہ رواں، وت وتا فیصلہ کناں۔ نکاح انچو بوتگاں، زبانی طور مردم گواہ دگاں۔ پدا قبضہ دروشم اتکا و مرچاں قبضہ دو مردم سگنیچر کناں۔ پدا شما گو کہ رجسٹریشن یک معاملاتے ہستیں۔ تو اے چیزاں چی وڑ گندے کہ وربل ببو شتریں، قبضہ شتریں یا رجسٹریشن زیادہ مستند تریں؟ جی۔ سر، چو کہ گپ ما ساری گوشتگا کہ قانون شہادت توکا جو ہرچ ایویڈنس بنتی، چاہے اورلی، چاہے ڈاکومنٹری بیتی۔ بلے جاگہ جاگہ یا جو اورل ایویڈنس ہے، آئی انچو ویلیو نہ بیتی۔ مطلب مردم جند بیران بوت تو کنا، پدا ہاں، سر، اے جاگہ مائک باقاعدہ لڈ و بار کنا، دگہ جاگہ شت کنا۔ سر، باقاعدہ میں کرا من جیسے کہ گوشتگا، باقاعدہ میں کرا ایک زالبولے اتکگا۔ آئیے ہمیں جو مسئلہ ہے کہ مینٹیننس ہے، کہ مینٹیننس منی جو ہرچی ڈاوری آرٹیکلز بوتگاں کہ اگر منی مات و پتاں ہرچو سامان منا داتا، ما جو استے مرد لوگا برتگاں۔ بلے آئیے پدا مستر مسئلہ ایش کہ مرد ایشرا مینٹیننس نہ دات۔ مینٹیننس نہ دات گڑا جنینا کتگا کیس۔ فیملی توکا ظاہر ہے تو اگر حق و مہر واسطہ گپا ہے تو مینٹیننس ہر چیز لوٹگا ہے، تو تی ڈاوری آرٹیکل لوٹگا ہے، آ تئی کرا ثبوت لوٹی۔ تئی کرا ثبوت چی؟ تئی نکاح نامہ مینٹیننس ہرچ و درچ ہے نا؟ آؤ۔ پرچہ ما لس مردم ہاں، آ گوشی چونیا اگر مرد نہ دنتے، چاہے پشتے گوستگیں ماہ ہم ببن کہ اودا بند کتگاں، اے ہم جنین ایشی لوٹت کنتے کہ ساری ہم نہ داتگے۔ گڑا جنین وتی حق واسطہ کہ گپ جتگا، گڑا اولی گپ ایشی کہ فیملی جو میرج سرا یک سوالے کیت گڑا نکاح نامہ لوٹی۔ نکاح نامہ لوٹی، نکاح نامہ باقاعدہ تئی رجسٹریشن بھی، مطلب رجسٹر بھی، اودا یک نکاح نامہ یک پوریں فائل کیت۔ نو اے زالے کرا اے چیز نیستا، ایشیا فیملی کورٹا شو، فیملی ایشیا ہم ایشی خلاف بو، ایشیا نہ داتی، ایشی ڈسٹرکٹ ءَ شو، ڈسٹرکٹ ءَ ہم گپ ہمیشہ کہ تو یک بری میرج رجسٹریشن ءَ ایشی مارا تی نکاح نامہ پیش دار کہ نکاح نامہ کجے۔ مطلب زبانی ترا قبول نہ کنا؟ گڑا زبان ایشی زالے گپ ہمیشہ کہ میں جو سور بوتا، اودا ایشی کہ منی برات یا ملئی یا پھر میں ہمساگی بوتا، ای دو گواہ بوتا، منی برات و ہمساگی گواہ بوتا کہ ملیا نکاح داتا۔ نو گپ ایشی کہ نو برات ءِ گپ ءَ چہ ہمے ظاہر بو کہ رجسٹریشن یا کاغذی ڈاکومنٹ ضروری ہے۔ باندا پوشی اگر تو چاہے تو کلائے گپا کنگا ہے، نو ایشی کہ ڈاوری جیسے بیتی یا پھر جیسے کہ ما اکرا گوشتا کہ پرومپٹی یا ڈیفر ڈاوری، ایشی تو کہ ایشی کہ بعض ٹیما مردم جیسے کہ فکس کنتی 200 مسکالی یا صدی، گڑا اے چیز پدا عدالت ءِ توکا ترا خارگی آں۔ باز ٹیم پہ جنین کہ ہمے کہ شنی مسئلہ بوگائی مینٹیننس وغیرہ آوتی چیئن لوٹی سورے گپا کہ جنتے، یعنی یک پیرے بیتی کہ مطلب میں سور ادا اے تاریخ بوتا اور اچو حق و مہر جو استے فکس کنگ بوتا۔ نو باز ٹیم با کہ اگر ایشی نکاح نامہ توکا شری وڑا لکھگ نہ بوتا، عدالت توکا ایشی پروف کنگ پدا گران بھی مردین پدا خلاف روتی کہ ہاں، ما سور ہما ٹیم کہ نکاح بوتا، ما ہما ٹیم داتگا۔ نو ایشی کہ گواہ نیستی، نو ایشانی مسئلہ سک باز بیتی۔ گڑا رجسٹر کہ بیتی، رجسٹر قانونی طورا یا قانونی مطلب یک سرکاری ڈپارٹمنٹ یا بیتی، آئی کرا اور آ ڈاکومنٹ کہ سرکار کسٹڈی بیتی، آئی چونیا ہم حقیقی یک کاغذات گوشاں عدالت توکا۔ نو ہمیں وجہ ای کہ رجسٹر نہ بی، ایشانی مسئلہ باز بنتی۔ نو رجسٹر بوگ چونیا چاہے نکاح بھی بی، ہر چیز کہ تو زندگی ہر معاہدہ ہی بوتو کاں نوشتہ دروشم بھی، آئی مستند گیشتر بھی۔ ہر چاہے نکاح یک سوشل اگر کانٹریکٹ ہے، نو باقی جیسے کہ کانٹریکٹ ہستا، ہر چیز رجسٹریشن زیادہ ضروری ہے، کانٹریکٹ یا ڈاکومنٹری چیز زیادہ ضروری ہے۔ نو میں ایک سوال شمارا زانگ ءِ خاطر گوشاں کہ سور سماجی معاہدہ ہی یا اسلامی یا دوئین ہے؟ تو ایشاں دوئیناں پرسنٹیج بکنے، شمئے کرا چی ہمے سوسائٹی توکا؟ سر، دوئین ہے۔ دوئین ہے۔ میں کرا سور کہ ہستے، اسلامک کنسپٹ ہی نا، سور جند و یک مذہبی کنسپٹ ہی۔ مذہبی حسابا چچو فیصد ہیں شمئے خیالا؟ اور چچو سماجی معاہدے چے وڑا نکاح دروشم بھی، انچو کہ رجسٹریشن معاہدے دو سماجی معاہدہ بوتو۔ تئی خیال چی انچو زیادہ؟ سر، منی خیال ءَ سور ءِ جند کہ یک استیں یک مذہبی پرسپیکٹو ءَ چی اتکا نا۔ ہما مذہب انچی، کجام ہم مذہبی بیتا، نہ اسلام نہیں، ہرچ مذہب ءِ توکا سور یک مینڈیٹری چیزے۔ نو پرسنٹیج دات تو کنے کہ سماج پرسنٹیج سر، نو آئی واسطہ ریسرچ کنڈکٹ کنگ لوٹی، پرسنٹیج مطلب ایگزیکٹ دات نہ کہیں۔ ما اندازہ سمجھے بلے اندازہ کہ سماجی معاہدے زیادہ یا اسلامی زیادہ؟ من گوشیں اگاں من آئی پرسنٹیج بدیں، گڑا منی خیال ءَ اسلامک پرسنٹیج آئی گیشتر بوت کت کنتے، بلے اے اتھنٹک نہیں۔ تو چے گوشے ہمیں وڑے؟ سر، زیادہ تر سر ہمیں وڑے کہ مطلب سماجی ایشی کہ ما اے چیز وت جوڑ کوتا چونیا کہ تنا سور دو مطلب جنکے بچکے درمیان نہ بی بلکہ پورے خاندان ہے یا پھر اے جو اس چیز معاہدہ وتی جاگہ ہستیں کہ تو معاہدہ پروشے، ڈائیورس ہے، کلائے دروشم کے، حق و مہر کہتے ہیں، قانون جرمانہ کہتے ہیں، ملام کہتے ہیں۔ ہاں۔ درائیں چیز واسطہ معاہدہ واسطہ اسلامی نقطہ نگاہ سے دوئیں چیز بنکلا اسلام پرسپیکٹیو ءَ چہ شروع بوتا، نو اسلام پرسپیکٹیو توکا سوشل جو استے ہر چیز کے چینجز ظاہر باز پیدا کی۔ ساری جیسے کہ ما چائلڈ میرج گپا یا اودا ایج لمیٹیشنز نہ بوتا، بلے مرچانا استے، مطلب سوسائٹی ہما سچویشن چارگئے، ہما حالات چارگئے اور ہما حسابا ای تو کمو چینجز کارگائیں۔ لا ہمائیں، تی اسلامک پرسپیکٹیو ہے، بلے اسلامک پرسپیکٹیو ہے توکا یا پھر آئی ہے توکا شتری چیز کارگائیں۔ اگر یک ڈیفیکٹ کمی چیز استے، آئی را مطلب پورا کنگا یا کہ کور کنگا انتے۔ دو چیزاں، دو یک جاگہ مطلب روگایاں۔ باز باز۔ جی، گڈسرا میں مجلس گڈی بہرا ہیں۔ اقرا تو لس مردماں خاص کر فیملی لا والا کہ میں مجلس چارگاں، آہاں تو چے دزبندی یا چے وتی آخری گڈی گپا چے گوشت کرے ہم؟ فیملی لا ایگزسٹ کنت، میں مردمان، میں اسپیشلی کہ ہرچی فیمیل ہستاں، آہاں نہ زانگی ہیں کہ منی خیال لا تہنا گوں وکیلاں گوں لمیٹڈ مبی۔ ہرچی کہ وانندہ مردم ہستاں، آ بزاناں کہ آہانی کجام کجام حق ہستاں، آہانی فیملی حوالہ بی بی، آہانی سماجی حوالہ بی بی، آہانی فنڈامنٹل ڈگنیٹی حوالہ بی بی، آہاں نہ زانگی ہیں کہ میں کجام لاز ہستاں۔ نو جنینے کہ بیتے آئی ءَ را زانگی ایں کہ یک فیملی کہ آ رن کنگا ایں، آئی ءِ توکا کجام کجام قانون کاہنت، آئی ءَ را کجام کجام پریویلیج، پروٹیکشن قانون ءِ نیمگ ءَ رست کت کنت۔ فار ایگزامپل، پولیگیمی ایں، چہ دو ساری چو نہ بوتا۔ پولیگیمی یک جیڑے ہے، بلے ما بیس نہ کو دیں۔ ما ایش نیکسٹ کنیں انشاءاللہ۔ پولیگیمی ایش کہ یک جنینے، یک مردے دگہ سورے بکن، جنین آئی خلاف کمپلین کت کنت۔ جنین آنا سرپدی اے حوالہ بوگی۔ جی۔ گلز تو آخرا گڈسرا چی گوشے؟ سر، جیسے کہ قانون وت گوشی کہ مردم ہرچ ہستے، ہر سٹیزن ہستے، آ اے گپ ءَ بایدے مگوشی کہ آ مطلب کہ لاہ نزاں۔ اگر تو جاگہ یا نشتگے، یک ملک توکا نشتگے، اگر یک ملک توکا قوانین ہستے، ترا زانگی۔ چاہے آ باقی لا بہ بنتے یا فیملی، فیملی لا چنئی یا اے چوشیں چی نئیں کہ مردم ازانتے، چاہے آ سور بہ بی، چاہے کلے ڈیورس یا انہیریٹنس، ہر چیزے بہ بی، آئی ءِ حق کہ آ بزانتے اور آ وت اے چیزے بارے آ سر، مطلب پٹ پول بکنتے اور سرپدی بداریتے کہ آئی ءِ جندے فائدہ واسطہ ایں۔ اگر آ چیز ازاں آئی ءِ واسطہ آئی ءِ زندگی چو شتر گوزی۔ باز جوان۔ اقرا تئی باز باز مہربانی۔ گلناز تئی باز باز مہربانی۔ جی شرپ دراں شت، فیملی لاز حوالہ دو ایڈوکیٹ گپ جا وت اے حوالہ شا کیس کنگاں تو گیشتر سرپد ہم۔ لازم آئی توکا فیملی لاز توکا دگہ بازیں چیز ہستاں چو پولیگیمی ءِ گپ بو، بلے ما لازم مجلس ءِ وہد ہمیدا چہ آسر بی۔ گوں ہمے دانکاں کہ وتی حق ءِ گرگ و لازم اے، مطلب چیش انت، قربانی و حق ءِ لوٹگ یک عبادتے۔ و حق ترا ہست انت، حق ءِ لوٹگ، حق ءِ طلب کنگ، حق ءِ واسطہ آواز چست کنگ، احتجاج کنگ، اے درستانی حق انت۔ شرفداراں گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔